انہیں جیڑھا تاں بھرپور خدمت تواضع کیتی، بھرپور پیار ݙتا۔ تے ساݙا فخر ہن، ساݙا ماݨ ہن۔ راستہ تھوڑا جیڑھا نا ہے کہ پہاڑی علاقہ ہے، راستہ ضرور تھوڑا مشکل ہے۔ جی دوستو، اپݨا اے غفار بھائی دے ڈیرے تے ہیں، انہیں دا اتھاں اے فارم ہاؤس ہے۔ اے پچھوں توں فصلاں ݙکھیندے ہیں۔ تے اتھاں جیڑھا نا انہیں دا سولر سسٹم ہے، بور ہے۔ میں جی تہاکوں ویڈیو ݙکھائے اندر۔ اتھاں کھاوݨ پیوݨ دا سارا نظام اپݨا ہے، کوک ہی آپ ہیں، اتھاں شیف ہی آپ ہیں۔ اے خالد خان بغلانی جیڑھا نا، اے مرغی پکیندا پئے۔ سگنل کائنی ولا طرف کریندا۔ تے اپݨا یاریں دے یار ہیں، نوکریں دے نوکر ہیں، بھراویں دے بھرا ہیں۔ چس ہی چس ہے، زندگی وی زندگی ہے، الحمدللہ۔ تے انجوائے یورسیلف۔ اڄ دنیا داری کوں ہک سائیڈ تے رکھ کے اپݨا ٹر پئے ہیں غفار بھائی کنے، انہیں دی مہربانی ہے۔ تے اے جیویں تساں ݙیہدے پیو، غفار بھائی اپݨا کھڑن تھئے۔ اپݨا روٹی کھاندے سے، روٹی کھاندے ہیں۔ تے اتھاں اپݨا سامان سارا جیڑھا نا تیار ہے۔ مسالے ہونے سٹݨے، کیا کرݨے؟ واہ، رنگی جوجاں کہنے سٹے۔ اتوں چھڑکاں میں چا۔ ساوے دھاݨے سٹ۔ ساوے دھاݨے نہیں رہنے۔ نہ، نہ، اتوں سٹ، سٹ۔ نہ یار، کیوں خراب کرندن؟ سمجھا کرو۔ نہیں خراب کرندے، کجھ نہیں تھیندا توں۔ فائدہ۔ تے دھاݨے کائنا سٹی کھڑا خالد۔ مسالے را۔ کائنا سٹی کھڑا۔ چائنا نمک۔ چائنا نمک، اے ہݨ ولا رکھیندے پئے ہیں ہانڈی کوں بھا دے اتے، اے ہݨ دم دے اتے میرے خیال دے وچ۔ کیوں رل مل نہ ویسی؟ اوکے تھی ویسی سردار۔ آؤ سی۔ مارکا ݙیہدے پئے ماحول اتھاں۔ اے ماشاءاللہ اتھاں جیڑھا نا، اے انتہائی سادہ طرز زندگی، بڑا خوبصورت ماحول۔ ساکوں چس آ ڳئی ہے، اساں ساری دنیا داری اڄ چھوڑ کے اتھاں آئے ٻیٹھے ہیں یار دی جھوک دے اتے۔ تے اتھاں بھرپور انجوائے کریندے پئے ہیں، بھرپور۔ اے بالکل اپݨا اے نویکلی نا جیڑھی اے ݙیہدے پیو۔ اے اڄ اے ہانڈی ہے نا جیڑھی اے، اے تیار ہے۔ کیا ہرݨ دا گوشت ہے دا۔ کوئی دوست آوݨ چاہے تو موسٹ welcome. گوشت کیدا ہے؟ اے گوشت سر ادھ ہرݨ دا ہے، ادھ سیہڑ دا ہے۔ ہل، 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 ہل۔ خرچے کیتے وے سرمد؟ جنگلی۔ سیہڑ جنگلی سر۔ او جیڑھا رات مارے سے۔ رات جیڑھا مارے سے۔ رات شکار کیتے سے۔ تے اے پکائی ٻیٹھے ہیں۔ اے جنہاں دوستیں کوں پسند آسی۔ سنگت اے، اے جھوک ہے غفار بھائی دی۔ تے اے انہیں دا اپݨا فارم ہاؤس ہے۔ اتھاں جانور وغیرہ انہیں رکھے ہوئے ہوندن۔ تے ہݨ میرے خیال دے وچ کوئی چرݨ پھرݨ ڳئے ودے نے پہاڑی تے۔ تے اے کݨک ݙیکھ گھنو۔ تے اے ڄال دا جیڑھا نا ٻوٹا کھڑے۔ اے تساں ݙیکھ گھنو، محنت ݙیکھو انہاں لوگیں دی، دامانی لوگیں دی، کہ اے لوگ کتنا محنت کریندن۔ اے ݙیکھ گھنو، چودھاروں پہاڑ ہن۔ اے پہاڑ دے وچ زمین کوں بڑی محنت مشقت دے نال سدھا کریندن، وٹے چݨ کے انہیں، اے سال دے سال لڳ ویندن زمیناں بݨیندے ہوئے۔ وٹے چݨ کے ٻاہر کڈھ سٹے۔ تے ول اے زمین ہموار کیتی، اے جیویں تساں ݙیہدے پیو، اے پاݨی دا جیڑھا نظام ہے، اے سولر سسٹم لڳا پئے اتھاں۔ لیکن ایں توں پہلے اتھاں کھوہ ہوندے ہن، کھوہ دے وچوں پاݨی کڈھدے ہن ݙاندے نال۔ ول اوندے بعد پیٹر آئے، انجن آئے، ڈیزل دے جیڑھے چلدے ہن او۔ تے اوندے بعد بجلی تے اے چیز ول شفٹ تھئی۔ لیکن ہݨ جیڑھا تاں اے سولر سسٹم آ ڳئن تے محنت ہے الحمدللہ۔ آؤ سئیں، اے ٻیر کھاوݨ پئے ڳئن۔ ایویں نا سئیں؟ بالکل، اوکے دی رپورٹ ہے سردار۔ اے ٻیر کھاندے پئے سئیں۔ خالد، کوئی ٻیر تے چا ݙے یار۔ ہاں یار، توں ہی نہ جیوݨ ݙے سئیں۔ مٹھے ہن یار۔ ٻیر کھاندے پئے سئیں۔ اور واڑی دے نال پئی ہوسی۔ اے ٻیر تے مٹھن یار۔ آخری ٻیر۔ اے ٻیر ہوندے مٹھے۔ اے پھلدی ہے نا۔ نہیں، اے اینکوں صرف کھڑائی، ٻیر ہے۔ ہاں، کھڑائی صرف ٻیریں واسطے پئے سے۔ اے حالانکہ نہ چیتر دے وچ ونڄ لاندن اے ٻیر۔ ہݨ جو لاسی چیتریں تک ٻیر چیندی سٹیندی راہسی، چیندی۔ جیڑھے کݨکیں دے تھیندے نا، ایویں جھور تھئی پئی ہوندی ہے۔ کیا بات ہے۔ اللہ تعالیٰ یار تیری جھوک کوں آباد شاد رکھے یار۔ آمین ثم آمین۔ اللہ کرے رونقاں رہ ونڄن سئیں، اے برکتاں رہ ونڄن۔ غفار بھائی بڑا اچھا انسان ہے، بڑی محبت کرݨ والا انسان ہے۔ اللہ تعالیٰ ایکوں لوگیں دے جیڑھے نا شر کنے محفوظ رکھے تے لوگیں دے جیڑھے نا اللہ تعالیٰ انہیں کوں لوگیں دے ایذا کنے محفوظ رکھے۔ بڑا اچھا انسان ہے یار۔ سر اپݨا بلکہ، سوری۔ واہ واہ۔ کھاݨا تیار تھی ڳئے سئیں، خالد خان کھاݨا جیڑھا نا پلیٹ وچ پیندا پئے۔ تے غفار بھائی میرے خیال دے وچ روٹیاں چیندے ڳلیندے ودن۔ ہاں، روٹی جو کرے نا۔ لیکن سر میں تو کھاݨا ریڈی ہے سئیں؟ جی سر۔ تے خالد خان کھاݨا پلیٹ وچ پا گھدے۔ یا اساں بکھا تھیوݨے یا اوکوں آکھݨے توں سائیڈ تے تھی پئے۔ خالد توں ہی ٻاہندا پئیں کیا؟ نہ سئیں، ٻیا بݨائی اساں کھادی نہ وداویں کرو۔ بھائی جان، تساں ویڈیو ناشتہ کیتی نہ وداویں۔ اے تاں تیرے سامݨے پہلے آہدا ٻیٹھا، میں صرف چاہ تے وداں۔ چاہ تے، چاہ۔ بعد وچ خچ نہ مارن۔ دوستو، اپݨا کھاݨا تیار ہے، کھاݨا کھاندے ہیں۔ تے اے جیڑھے تاں آپ بݨائے سے کھاݨا اتھاں۔ تے اساں بسم اللہ کریندے پئے ہیں۔ کوئی دوست کھاوݨ چاہے، آوݨ چاہے تاں آ ونڄو۔ تے باقی سفر ݙیکھ اے پوز ہن سڳڑے ہیں، تساں تاں اچھا ہوسی نوے آ کے کھا سڳدے۔ ہاں، اے ہے کمنٹ ݙسیسو جو ساݙے کولوں جو بلی ولا کݙݨ ایویں کھاݨا کیویں بݨیا پیا تہاکوں ݙسیندے ہیں۔ کھاݨا اچھا شاندار ہے۔ اساں الحمدللہ اپݨا شروع کریندے پئے۔ غفار بھائی کھاندا پیا کھاݨا؟ جی ہاں، بسم اللہ۔ کھاݨا کھاندے پئے سے، اوندے بعد ملدے ہیں۔ کہیں نہیں۔ دب ڳئی کتا۔ کتری سی بچی ہوئے۔ کھسی جا لے ڳیا۔ ہتھ وچ نہ بھائی۔ مکھی خچ ماری ہوئی ہے۔ میں کو کھڑا، میں اکلے دا کھڑا۔ کیا ہے؟ اے مکھی خچ ماری دی، میں اکلے دا کھڑا۔ جی دوستو، جیویں کہ تساں ݙٹھے ساں، اڄ دا جیڑھا ݙینہوار ہا اپݨا، او غفار بھائی دے ڈیرے تے گزارے، انہاں دے فارم ہاؤس تے۔ الحمدللہ بڑا اچھا ݙینہہ گزریا۔ تے کھاݨا شاݨا اساں خود بݨایا، کھاݨا کھادا تے گپ شپ کیتی، ویڈیوز وغیرہ بݨائے۔ تے ہݨ جیڑھا نا اساݙی واپسی ہے، غفار بھائی کٹھے ہن، انہاں دے فارم ہاؤس توں ہݨ آندے پئے ہیں چوٹی بالا۔ تے اتھوں جیڑھا نا ول انہیں کنے اجازت گھندے ہیں تے ول واپسی کریندے ہیں۔ اے اپݨا خالد بھائی بائیک گھنݨ ویندے پن۔ خالد بھائی ڄلوں؟ جی ہاں، ڄلوں۔ بائیک کڈھو۔ موٹر سائیکل چھکݨ ویندے پئے۔ غفار بھائی اڳتے ڄلدے پن، بائیک کڈھو۔ مہربانی، بہت شکریہ، بہت بہت شکریہ، سلامت رہو۔ بڑا مزہ آئے سئیں ساکوں ایں جگہ دے اتے، ایں ڈیرے دے اتے بڑی چس آئی ہے، بڑا پرسکون ماحول ہے، بڑا صاف ستھرا۔ اے غفار بھائی دے چھوٹے بھائی ہن، دانش تیمور۔ تے اے جیڑھا نا، اے فارم، اے جیڑھا، اے سنبھلیندن، اے ݙیہدن۔ تے انہیں جیڑھا نا بھرپور خدمت کیتی ہے ساݙی، بھرپور محبت ݙتی نے۔ تے انہیں کنے ایں ٹائم اجازت گھندے پئے، او آہدے پئن کہ سر رات ساݙے کنے رہو، لیکن انہیں دی کمال مہربانی، انہیں کوں جیڑھا نا اپݨی مصروفیات جیڑھی او نپٹاوݨ ݙیندے ہیں تے اساں اجازت گھندے ہیں۔ دانش تیمور بھائی، ساکوں اجازتاں۔ میں کہیا شام کوں تھیندے گپ شپ لیندے۔ بہت شکریہ، سلامت رہو، بہت شکریہ۔ ہاں جی دوستو، اتھاں چڑھائی تھوڑی زیادہ ہئی، موٹر سائیکل نہ پیا چڑھ سڳدا ہئی تے میں جیڑھا تاں لہہ پیاں۔ اے ݙیکھ گھنو، اے غفار بھائی دے فارم ہاؤس دا رستہ ہے۔ غفار بھائی سوکھے نہیں ملدے، تھوڑی محنت کرݨی ہے۔ تے باقی بڑے اچھے انسان ہن۔ تے انہیں جیڑھا تاں بھرپور خدمت تواضع کیتی، بھرپور پیار ݙتا۔ تے ساݙا فخر ہن، ساݙا ماݨ ہن۔ راستہ تھوڑا جیڑھا نا ہے کہ پہاڑی علاقہ ہے، راستہ ضرور تھوڑا مشکل ہے۔ تے لیکن او اپݨا ایکسپرٹ ہن علاقے جو بائیک گزارݨ دے، ساݙے کیتے تھوڑا مسئلہ تھیندے۔ اے سامݨے ڳئے کھڑے۔ اے ݙیکھو پہاڑ، اے ہے چاڑھی، او اتھوں کنے، اتھوں کنے میں ݙکھا ݙیواں کہ اے علاقہ کیویں ہے، اے خطہ کیویں ہے۔ بڑا ہی خوبصورت علاقہ ہے، بڑا ہی۔ اساں جیڑھا تاں ہے، او جیڑھے گھنے درخت نظردے پئن، او اتھاؤں کنے آندے پئے ہیں۔ اے رستہ ایویں، اے چاڑھی ہے۔ باقی اے ویسے ایویں منظر ݙیکھ گھنو تساں، اے پہاڑی ݙیکھ گھنو۔ جی دوستو، اساں جیڑھا نا اڄ ہک بڑا خوشگوار ݙینہہ گزارے اپݨے بڑے بھائی غمدار دے نال، تعارف دے محتاج کائنی۔ تے ہݨ جیڑھا نا انہیں ݙینہہ سارا جیڑھا نا ساݙی میزبانی کیتی ہے، خدمت کیتی ہے، انہیں دے مشکور ہیں، تہہ دل توں غفار بھائی بہت شکریہ۔ یار شکریہ تہاݙا، تساں اساں ناچیز دو لنگھ آئے ہو، اپݨا ٹائم کڈھ آئے ہو، محبتاں تہاݙیاں، سلامت رہو۔ تے انشاءاللہ ملدے رہسوں گدا۔ خالد خان سارے کٹھے آ، خالد خان ہݨ اجازت گھندے پئے ہیں غفار بھائی کنے۔ یار دل تے نہیں آہدا۔ او آہدے دل تے نہیں آہدا، چلو اڄ رات رہ پو۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ انشاءاللہ ول کتھے ٹائم بݨے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے ول کٹھے۔ جی ویور، اے اڄ دا ݙینہہ غفار بھائی نال گزارے سے تے اڄ دا جیڑھا ویڈیو ہے اتنے تک ہی ہے۔ تے ول انشاءاللہ نیکسٹ ٹائم ولاگ دے وچ کٹھے تھیندے ہیں انشاءاللہ۔ تے فی الحال اجازت، اللہ۔